menaces خمضين يدهان يظلي d'après l'enregistrement ديال العقل إلي ولي سميت واغزن فوغزن إلا هو إلا رشيد يتحمد أسنا bravo bravo تي كي تسرتيت تسنغم في سيكتيوين وتخدم على les menaces d'après رشيد يتحمد avant اللي يخدم des menaces نتيني اميروش احمد معلم يسينا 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 donc il a réglé المنيس soutenir pourquoi pas parce que يترقى مرا يخدم على des menaces يتجيرو كذا تي manipuler وكان ديال القمويات y a pas de problème je suis avec lui mais سياسيا ماشي اداريا او نكديني كان يعني كخدم اللي رشيد احمد رشيد احمد فوغزن اكو la clique ني ديولين الران حميد كوكو والمقارنة يقال ياخذوا les lives تنصح بك دوالي حميد تنصح غالا زمرا كي دوالي تنصح غالا اك دمك تاع déjà تنصح اك دمك تاع تنصح parce que نضرش نهضر على ال privé كيديك هي partager حملاك شو حملاك tu es مولود de moi moi j'ai pas besoin de toi moi j'ai besoin de toi اكمل غاديك تسعة انت partager غير ساعة après live كي partager عندك دنيا شني شي ديما واش تيدي لا تخدم les commentaires ني غا كي دحم دير كودي live قاضيني ديش ديني غا شي ديني هذا كي يخدم غير تيديرني نكادي جايه فيك يا فيا هيك صغير ما فقرات صغير ما فقرات بصحتك mais un militant sympathisant un peut-être les peut-être militant sympathisant اسقال j'ai un problème à l'estomac راك enceinte وراني نهدر لك خطاس اتحوس تخمم débat avec فرحات مهني فرحات مهني زعما تيدار داكشي تيدار راك ديغري عندي deux هي تيدار هيك ديغري تحوس شي فرحات مهني un militant sympathisant ماشي même pas un militant un sympathisant كما رشيد احمد ان فواغزن ام la clique ني ديولينا كان الرنك السينما j'ai un problème à l'estomac. Elle est enceinte ou quoi? Elle est enceinte. Je pense, hein. Elle est enceinte قبل ما تعدل la politique. تقرر ان مناشط سياسي ماشي ناشط سياسي بين قوسين بين ناشط سياسي أبغى تصدر حبيتك معامك أبغى تصدر أنك تصدر ما تبغيش تسمو ناشط سياسي أتصل ماشي ناشط بين ناشط سياسي ومناشط سياسي y a une différence يا غبي يا حمار ولي ندير لي كسنا كيشطرني كان راه enceinte j'ai un problème à l'estomac طوح من على tant de questions طاف تاسيو طاف هذا les lives شوف الدنيا اسمي تفرض اسمي تفرض وتسالي دار la porte كي تخسر الوضع تشور دي امير ديزاد تشور دي هشام عبود تشور دي عبدو السمار تشور دي فرحات مهني تشور دي بن سديره bon وكذا كيف شيتينا بن سديره ماشي شيتينا كيف ديف كان بن سديره y a pas de problème حاصري لا غالب حاصري jusqu'à زرب بن سديره تبديني تكوض نديك شكاع فلك نعرف شي كاع نوش بن سديره فلك كيجي ويد حبس parce que ما هذا فلك بن سديره parce que ساعة les vidéos يون يخمد des menaces منصب حساس في الجزائر منصب حساس يعني مكان très sensible en Algérie باللي la famille نس ساعة في 10 les preuves يبقى سعيد بن سديرة ندي سعدي ندي دينا je suis fier donc تبع غير فلان avec un drapeau فيرس dans un bureau ندي يخمم des menaces mais avec sa famille وكل la famille نس اش كاين ça m'intéresse pas كوادوش كاع يسموت انزار المخابرات الداخلية كي قلت يخدم هكا ننزع des procureurs كي قلنا كاسي la famille وين تسليك الكل نغنزر انوا يقلن اين يدان كنت ريجستري اما صورك اما صور la famille OK شكاعك déjà واتساب اللي تخمد des menaces نتاع 10 les preuves ليك وتلي ضال هذا كازيا رخيص يا طحان موت انت تشوف غادي شكاعك la vidéo ني ماشي دير كاز موت تبارطاجي دارها parce que زعما تبارطاجي هادشي ندوكاليك اكو اكتي تبارطاجي تلحق دي 300 mille دي 24 heures je promets يمكن تبارطاجي parce que اللي واش كتسرح après voilà ناني يد حميد معلم le mois passé إذا دي تمورت عاد ندير غنشوف تدي تمورت مخالص حميد معلم c'est pas un criminel malgré مخالف هاكا حميد معلم انا حميد معلم ندوكليو شنو ندوكليو نعاود ساعة ندوكل نعملو شنو حميد معلم في des politiques ندوكليو لكن النظام y a pas de problème mais de la politique شنو ديوان نعطي les lives وشنو ديوان لا حبيبي وروح ال privé تخدم des menaces ساعة مع 10 les preuves لي en famille ساعة مع 10 les preuves لي اقراك تدير en live اكفكا 48 heures وانتي تسرسو دارا نهار famille وانتي تسرسو يارا نكي كنتي دي سرسل تساعد شوية الناس شكاع تدي privé ريجستري شكاع تدي privé إلا قالت تسرسل نعم كاك دي سرسل يفوف تحزن طول حياتك زرا يمكن يكدد t'inquiète pas même سوي داك كان la famille نيك يجمعك نيك فويد من كما فويد بمغار فويد من تمغار نياس OK زعما سنتي تسالحة اتغاب في المغار غادي غاب المغار ولا عقابو إلو كان أدي يقيم ذكي une journée أذمتا هيك خدم عنكو mais تورا ني تمغارت ني أمغار ممكن ساعة تمغارت يعني مانيك توارك لكن يعني شغلي مدوكاليك يعني راح تساعدي وتساعدي غير لكن bon يموت تسوي parce que خمنا زعما فيسبوك qu'est-ce qui se passe jamais ديالي و c'est la famille داكي parce que فيسبوك غورنا تكزيستي انا اثنين سين ثلاثة باروا عني كي نتوين ديك ال live ديك واحد parce que اللي تسيل عيون باقو هذا الحمد لله pas دهضرون عندك انا غير privé لو شوية تقرن كاسينا تنمرتك رشيد احمد تنمرتك باغزن تنمرتك وقاد تجوليني الله يريبوند نسي حميد كوكو عمروش ماشي صاحبك تخافو عليك هو عار ويعرف خير منك انت نوضا اك بلوكير parce que زراك ذا نواك à peu près avec faux compte parce que شني اش فانت كتخدم كي تسوي تسوي على la voix ni la journée ni la nuit هكا اسيك على live اك بلوكير voilà باش ما نطولش معاك ما تجيش تحشي. وقايدو يمكن لا répondre الناس حتى مثلا مكتنا سيكتيوين ماشي les insultes les menaces نوك سيوضن مثلا كان كدير الحباس نوك سيوضن القبائل سالي ديال المحباس les menaces de mort les insultes sur les réseaux sociaux من الضياع les mots vulgaires خدم الديار 2020 2021 la vérité. l'État algérien ميتساس الجماعة لما c'est des terroristes d'après les menaces يخدمن كاين يخدم les menaces en live en live خدم les menaces لا كلمة الدين لا طاس ماشي يون ماشي سين يخدم des menaces. اما كنت sur l'État c'est des terroristes ماشي نكون كليساس c'est des terroristes, c'est l'État algérien d'après les lives يخدمن. Mais يظلي يعجبني الحال d'après le registre شي نوزرا qu'est-ce qui se passe شي كاع تسين كان يونس سميتو فاغزن parce que avec l'enregistrement كي نتوالي غير j'ai pas le temps même pas الوالي dépager les clochards, les petits, j'ai pas le temps parce que نقولو خدمة نقول تلقى تخدم ساعة الوقت كون والي والله ما ساعة الوقت المدن كان يدي registre نشجعني يبا أو دينا تما نون رشيد احمد ام فاغزن دينا تما نون تا كنت عند ستيكتيوين ماشيش les menaces ماشيش les insultes. فاغزن كنت سينارا رشيد احمد bien sûr سناف يسنيي j'ai خدمت même des menaces, m'a insulté normal, m'a provoqué, m'a accusé déjà avant tout في جان فرحات قال بوعكواز الياس رحماني شو الفكان كذا كذا اللي زادت parce que زعفا parce que avant لي ساعة les photos فرحات هنا ياكل بوعكواز ياكل اكسيد العباسي ياكل الياس رحماني قايمين ensemble, c'est pour ça partager فينا بلي اش الفرق اللي قال تا parce que فرحات تيخدم ويض مسكين تخلص اشني ça m'intéresse pas كي نسمح راس تقولي الصباح parce que d'après شو تشكان اللي يعجبني مليح اتوم كنت نعاود ستيكتيوين ماشيش les menaces ماشيش les insultes. ارجو كان عبد ال compte غلط روح عبد ال compte غلط فين قاعد يسخسر نهضرو نسافر ورنا et après ودنا عندي وين نظل كنا والله مدري عيون ساعات تصل حوايج با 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 تصل تصل معليش معليش y a pas de problème. Voilà لكن بغينا الحال نقرا les commentaires deuxième téléphone parce que voilà. يظلي أنا حميد كوكو مناشط سياسي normalement un politicien comme حميد أغيود مع حميد repris justice مع حميد escroc مدني يا نتحداك حميد je défie plusieurs fois اني ناخذ مثل تخدمت وتخدم ترى تقري القبايل بلي comme quoi ويتي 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 شو القبيل شو سادا قبيل كنت الشيطان ثمطوط كريمة سمي منيس فريدة أفمطوطيك parce que تني راسك ما غا تتسارقز parce que يعجبني طول وعرض وين سكا شو شمد شري شمع طول وعرض شمع la taille تخلعت شكاع des photos ندسخم les cours les flèches et tout بعد ثمطوطيك تخدم des menaces تينا كريمة غادي تجيب لها الدرتيس وتجيب لها الدرتيس parce que خمسة ces menaces نضيتي منيك باللي لو كانت تهضر دوغالا تهضر في 3000 اورو ياكي يا سبحان الله فعاك تشكاع تكثار سميت تقارن لك واحد ساعة ديمون 5000 يا شوفي ضرا نغا شكاع l'enregistrement ريجسترات ساعة كاكا ساعة.